Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum warahmatullahi. That's almost lecture number 6 day of the lecture के होंगे भाई what are intelligent agents हमसे agents आता है ठीक है तो नंबर की simple intro को होंगे the intelligent agents हमसे सीखे दे ठीक है और तीजे के हमसे मुख्तलिफ टाइप agents दी और agent पर हम पे देखिए explain क्या होता है शायद the agent application में हम explain करो ठीक है जो daily life के दापे कम से कम यूज़ करो. An intelligent agent is a software program or a system that acts on its own to achieve a specific goal. Intelligent agent हमसे ये होता है software ही टिकना चाहिए दा यो specific goal achieve goal दा पर इसकी डिज़ाइन की गई मतलब intelligent agent चाहिए यो software ही जो खास कर दा पर इसकी डिज़ाइन की गई टिकना it is used to understand एटोटिक दा पर दा चीज़ मुझे पे इंटेलिजेंट एजेंट की मुख्तलिफ टाइप सेंसर लगी दे टिक दा और सेंसर पर बेस पर लगा सके मुख्तलिफ करना कहीं मतलब सेंसिंग कहीं टिक दा जस्ट सेंसिंग कहीं और इंफॉर्मेशन गेट कहीं in simple words think of an intelligent agent is a smarter helper that can think, learn and act without being told exactly what to do every time. Think of an intelligent agent is a smarter helper. बल्ला चीज़ हमसे intelligent agent जो smarter से helper ये मतलब ये smarter मददगार है that can think कुछ अगर समझ सके thinking गई learning गई and act without being told exactly what to do every time. और बल्ला चीज़ intelligent agent तो मतलब हर टाइम होंगे दा वेलो यूज़ खास कर वेलो कोशिश न को बल्कि आह स्पेसिफिक कम कार दा पर डिज़ाइन ही आकार पखपर माने सके कई ठीक है example जमुसा Siri और Alexa जमुसा example they listen to your voice like संग चीज़ जमुसा Siri और Alexa जमुसा simple voice जमुना get की is input दा बेस में जमुना answer रखी ये मतलब चिकम जमुना action हूँ वेली शो self driving cars जो they sense the road and drive without human help हो self driving cars सी मतलब ची पर यो self driving cars दा सी ची यो कार पर रोड बंद रवानी और सके पखपर माने ड्राइविंग के मुख्तलिफ ऑब्स्टिकल सके ऑटोमेटिकली डिटेक्ट की और दागे पर बेस माने सके मुख्तलिफ एक्शन पंप के ऊपर इसका ऑब्स्टिकल डिटेक्ट की जो मतलब दागे पर बेस माने सके यो खास एक्शन के ठीक ना how intelligent agent work हो जंग सो सी intelligent agent ते आकार संग कहीं नोटो नमक की बदे की खबर इंपॉर्टेंट दी बाकी जम सेंसर लगे दले एक्चुएटर पे के लगे ब्रेन पे की ठीक द इन सिंपल वर्ल्ड स्टोन नमक ये की सेंसर ठीक द सेंसर पत्रो माइंड ऐसा कि सिंपल इंफॉर्मेशन द एनवायरनमेंट से के कलेक्ट कर लगे संग से एग्जांपल कैमरा शो और माइक्रोफोन यो टाइप सेंसर दिखना दक्षिण बदे की जम से नेक्स्ट यू एक्चुएटर लगे दले टू परफॉर्म एक्शन एग्जांपल मूविंग व्हील स्पीकिंग फॉर एग्जांपल एक्चुएटर कार बताई छी मतलब दबा एक्शन से की एक्चुएट के परफॉर्म के बटिंग द मूविंग व्हील शो स्पीकिंग शो in next हम से शो AI brain artificial intelligence brain to process data and make decision एक्चुअली हम से दिस इंटेलिजेंट एजेंट ही बाकी हम से AI brain मौजूद है ठीक है मतलब मसनूई ब्रेन पर की मौजूद है दिमाग पर की मौजूद है बेस में सके ना डिसीजन के इन सिंपल वर्ड an intelligent agent sense the world think about what to do and then act to पर सिंपल अल्फाज की इंटेलिजेंट एजेंट सेंस द वर्ल्ड मतलब द कम वर्ल्ड चीज़ सके कम सॉरी द कम environment चीज़ सके का सेंस के मतलब अगर इनपुट वाली think about what to do and then act हो और दागी मुताबिक मतलब दा फैसला की चीज़ से कॉल पकड़ दिया और दागी मुताबिक सके कार की ठीक है एग्जांपल थर्मोस्टेट हम से शो थर्मोस्टेट चाह सके द कमरे द यखवलो और द गर्मोलो सके पाकि मदद रखी मदद और की द कमरे द यखवलो और द कमरे द टेम्परेचर मेंटेन साथो द पारा हाँ नेक्स्ट जमन से द टाइप्स ऑफ इंटेलिजेंट एजेंट जमन से कम इंटेलिजेंट एजेंट ही तो बदीक जमन से दी यो दे जमन सा सिंपल रिफ्लेक्स एजेंट तो act based on current input only दा simple current input माने कार के मतलब कम input मंगू दिला वर्क को अगर पे बेस माने मंगला आउटपुट रखे न्यू मेमोरी और लर्निंग और बिल्ड दा पता की समझ मेमोरी नहीं और लर्निंग और बिल्ड दा समझ लर्निंग ना कई टिक द सिंपल रिफ्लेक्स एजेंट सके पता की न्यू मेमोरी और लर्निंग पता की समझ मेमोरी अवेलेबल नहीं टिक द और लर्निंग हम समझ ना कई एग्जांपल अ वॉशिंग मशीन दैट स्टार्ट व्हेन यू प्रेस द बटन फॉर एग्जांपल समझ ये वॉशिंग मशीन शो दैट स्टार्ट व्हेन यू प्रेस द बटन चाह सके मतलब को प्रेस बटन प्रेस को दावे बेस में नहीं सके वॉशिंग मशीन दैट स्टार्ट से एग्जांपल ले द सिंपल रिफ्लेक्स एजेंट जस्ट वॉशिंग मशीन में तो पता चुसंगा कर के मतलब जस्ट अगर हम वाटर इज इनपुट वर्क को कराउंड इज इनपुट वर्क को द बेस में नहीं था बाकी सके एक्शन ना के ठीक है मतलब आउटपुट रखे नेक्स्ट हम से मॉडल बेस्ड रिफ्लेक्स एजेंट तो मॉडल बेस्ड रिफ्लेक्स एजेंट हम से यूज अ मॉडल ऑफ द वर्ल्ड टू मेक डिसीजन बल्कि हम से मॉडल बेस्ड डिसीजन सके the word you specific your khas model use के ठीक दा the decision अगिस्तुल दफारा उस पसंद
د دې اوس کار څنګه هي سم میموري او پاس په دې کې چې مطلب د دې په پاس کې سو ایون سي مطلب د په پاس کې سو میموري سٹور کړی دا بیس باندې مخکې ډیسیژن اخلي لکه زموږ ایگزامپل روم ویکیوم چې دی یو داسې کلینر دی ډیټ ریممبر ویر اټ هیز کلین کو پرس کړ روم ویکیوم مطلب یو ځای صفا کړي نو مطلب به هغه ته مخکې پته لګي چې کوم ځای ما صفا کړی دی او کوم ځای مطلب یو روم کلین دی او کوم ځای روم کلین نه دی یو خاص ځای ټیک ده نو هغه سي مطلب مخکې نه چې کوم ځای دا صفا کړي هغه انفارمیشن سي ځان سره سٹور کړي او به نیکسټ بار پر دغه انفارمیشن مطلب څه کوي هغه یوز کوي او هغه ځای نه صفا کوي ټیک ده دغه زموږ سره موډل بیس ریفلیکس ایجنټ کې بده کې زموږ سره میموري اویلیبিলিټی ده او د څه کې لرنینګ وکړي نیکسټ زموږ سره ګول بیس ایجنټ نو په ګول بیس ایجنټ کې زموږ سره ورک ورلد ټوورډ ا سپیسیفیک ګول پدې کې ایجنټ چې دی یو خاص ګول سایت څه کوي ورک کوي ټیک ده plan action to achieve the goal او بل دا مطلب د یو سپیسیفیک ګول اچیو د کول لپاره څه کوي پلانینګ کوي نیکسټ زموږ سره ایگزامپل ا جی پی ایس اپ find the shortest route to your destination example زموږ جی پی ایس چې دو shortest route څه کوي find کوي د destination لپاره ټیک ده and action to achieve the goal په goal based agent کې سي چې مطلب یو خاص goal لپاره یو agent ډیزاین شوی ټیک ده لکه زموږ سره جی پی ایس کې د goal based agent استعماليږي د څه لپاره چې shortest route څه کوي find out کی next زموږ سره utility based agent څخه کار کوي ټیک ده utility based agent مطلب یو زموږ سره لپاره استعماليږي make a decision based on what gave the best outcome په دې لپاره make decision based on what gave the best outcome د کوم ځای کې زموږ سره best outcome راځي په هغه ځای کې زموږ سره استعماليږي مطلب چې په کوم ځای کې موږ ته پایدې نو مطلب هغه ډیسیژن موږ نه سکه راکړي consider multiple goal and choose the best one پدې کې multiple goals کې consider کیږي and choose the best one او پاتې به موږ سکه best one سکه pick کوي example a stock trading board that maximize profit example چې زموږ سره stock trading board زموږ یو داسې ایجنټ چې هغه سکه زموږ د profit مطلب د maximize کول کې سکه مدد راکړي next زموږ سره دی لرنینګ ایجنټ او زموږ سره لرنینګ ایجنټ څنګه کار کوي لرن فرام د ایکسپیرینس ټو امپروو اوور ټایم او لرنینګ ایجنټ څه کوي د زموږ لرنینګ ایجنټ لرن فرام د ایکسپیرینس اینڈ امپروو اوور ټایم او دغه شان لرنینګ ایجنټ چې دی د ایکسپیرینس څه کوي مطلب خپل کار څه کوي نور هم امپروو کوي یوز ماشين لرنینګ سونه چې ماشين لرنینګ الګوریتم دی زموږ سره لرنینګ ایجنټ ټیک نه ایگزامپل یا کو پرسس کوم سره نتفلیکس ریکمنډیشن سیستم چې مطلب هغه سونه د یوز نه ډیټا اخلي ټیک نه هغه په بیس باندې نیکسټ ویسه کوي ریکمنډیشن کوي مختلف موویز هغه سیستم ته مطلب مختلف موویزو مختلف پودکاسټو مختلف نور داسې ډرامه سیریز سیزن سکه ریکمنډیشن کوي ٹھیک ده نیکسٹ زموږ سره ایگزامپل اف انټیلیجنت ایجنٹ ان ډیلی لایف په ډیلی لایف کې زموږ انټیلیجنت ایجنٹ په کوم ځای کې استعماليږي نو په ورچوال اسسټنټ زموږ یو ایگزامپل دی د انټیلیجنت ایجنٹ د غشن سیلف ډرایوینګ کار شو ریکمنډیشن سیستم او چیټ بوټ شو سمارټ هوم ډرایو ډیوایس شو Siri in Alexa, Google Assistant, so they listen to your command and perform tasks like getting and setting alarm or playing music. Siri Alexa د سیج مطلب موږ مختلف اتوماتیکلی ټاسک لکه سپوز چې مال کروم اوپن کړ په سیستم کې چې مطلب مال بس کې کروم به اوپن کړي چې مطلب ماته کار ملاو کړي د سیستم یوزر ته جواب اتوماتیکلی زمان انپوټ واخلي یا انپوټ بیس باندې سرچینګ وکړي په فون کې په لیپټاپ کې ټیک دا هغه بیس باندې مختلف اکشن مسکی په فارم کې سیلف ډرایوینګ کارو د سنس obstacle traffic light to road to drive safely recommendation system Netflix YouTube Spotify example زموږ recommendation system یوز کوي مطلب specific movie یا ویډیو څخه سجیسټ کوي چیټ بوټ زموږ سره چې customer service bot to answer your question online or smart home devices thermostat light and security system that adjust automatically so مطلب thermostat show lighting show security system show دا هم زموږ سره د intelligent agent په ډیلی لایف کې استعمال دي ټیک ده نیکسٹ زموږ سره why intelligent agent important زموږ سره intelligent agent ولې important دي زموږ سره important اولنی خبره چې دا زموږ سره ټایم سیو کوي ټیک ده مطلب موږ سره ټایم سیو کوي ټیک ده میک سمارټ ډیسیژن او بل دا چې دی ډیسیژن ایز ا هیومن بیس سمارټلی امپروو اور ډیلی لایف ټو میکینګ تھنگ امپروو our daily lives by making things easier او بل چې مطلب زموږ سره په ډیلی لایف کې څه کیږي دا امپروو کیږي ان سمپل ورډ انټیلیجنت ایجنٹ هیلپ اس ټو لایف سمارټر ناٹ هارډر انټیلیجنت ایجنٹ په دې کې کار کوي چې مطلب موږ زموږ ژوندۍ نور هم سمارټ کوي ټیک دا هارډ کوي نو مطلب زموږ سره کوم ډیسیژن چې هغه سمارټ ویسن اخلي ایگزامپل امیجن ا ورلد ویئر یو پریډ اور grocery store when you run out of milk or the power of the intelligent agent فار ایگزامپل زموږ سره ګروسری سٹور نه مطلب څه کول یو سپیسیفیک ټایپ اف میل څه کول آرډر کول دا یو زموږ یو انټیلیجنت ایجنٹ کار دی اټس د پاور اف د انټیلیجنت ایجنٹ دا زموږ مختلف ټایپس اف ایجنټس چې پاکي زموږ یوټیلیټی بیس ایجنٹ اوکے تھینک یو سو مچ دی ویډیو کتل